Bienvenue dans votre chaîne Univers Mathématique. Dans cette vidéo, on va voir la correction de l'exercice suivant. Donc, on considère ABC un triangle, E le milieu du segment AB, F est le point de la droite BC tel que BF égale à 2 tiers BC, M est le point d'intersection de la droite AB et la droite passant par F est parallèle à CE, N est le point d'intersection des deux droites AF et CE. La première question, faire une figure. Donc la figure, on va commencer premièrement par le triangle ABC. Donc ABC est un triangle. E est le milieu du segment AB. Donc on va prendre E le milieu du segment AB. Ici, F est le point de la droite BC tel que BF égale à 2 tiers BC. Donc, أنا ما قالولناش أنه كينتمي إلى droite BC puisque عندنا de l'égalité vectorielle composée de deux vecteurs اللي هما فيهم 3 points. Ça veut dire que les points sont alignés. Les deux vecteurs sont collinéaires. Donc, et les deux vecteurs ont un point commun B. Ça veut dire que les points B et C et F sont alignés. Donc, le F il appartient à la droite BC. هنا كنجيو كنلقاو هاد 2 tiers il est positif. Donc غنمشيو في le sens de BC. Donc غنبداو من B. ها هي حيت B هنا. غنبداو من B وغنمشيو في le sens ديال BC. 2 tiers c'est quoi? C'est-à-dire غناخدو le segment BC غادي نقسموه على 3 parties وغناخدو منه 2 parties. Donc هذا هو le point F. Après on va considérer M le point d'intersection de la droite AB. أولا نرسمو la droite AB. Et la droite qui passe par F est parallèle à CE. Donc on va considérer la droite CE. On va نرسمو la droite qui passe par F est parallèle à CE. وهذا le point d'intersection entre la droite et la droite AB هو le point M. Et N est le point d'intersection des deux droites AF et CE. هذا هو le point N. Donc احنا رسمنا هاد la figure. La deuxième question. Montrer que EB égale à 3EM. Donc on a de la question, لاحظوها معايا مزيان. Montrer que le vecteur EB égale à 3EM. Normalement il y a كتبان بأن le vecteur EB il est construit ديال هاد la distance EB أصلا كتكون من 3 fois EM. Donc et puisque les vecteurs EM et EB ils ont même sens, ça veut dire que EB égale à 3EM. هي باينة. Donc la question ديالي هنا محققة في الشكل. دونك كيفاش نبين ان او بي ايكال 3 او ام؟ هنا غنلاحظ عندي واحد دو دروات باراليل اللي هما او سي اي ام اف. دونك هنا غادي نعتمد على واحد لا بروجيكسيون. وعلاش غنعتمد على لا بروجيكسيون؟ لان عندي واحد العلاقه متجهيه، واحد ليغاليتي فيكتوريال اونتر لي فيكتور بهاد اللي مكونين من لي بوين بي اف اي سي. العلاقه هي كتلاحظوها بي اف ايكال 2 تير BC. Donc, puisque on dit l'égalité vectorielle entre deux vecteurs composés des points B, F et C, on va faire la projection pour obtenir l'égalité vectorielle entre B et M et E. Donc, la projection que on va faire, c'est la projection sur la droite AB parallèlement à la droite EC. Donc, on va faire l'escate à la AB parallèlement مع EC. Donc, c'est quoi la projection de B? Il y a B lui-même. La projection de F, il y a M. La projection de C, il y a E. La projection sur la droite AB. Donc, on considère P la projection. Maintenant, P de B égale à B, qui est la projection de B, il y a B. Projection de F, ou M. Projection de C, ou E. احنا كنعرفوا واحد مجموعه ديال البروبريتي على لا بروجيكسيون انها كتحافظ على لو ميليو، كتحافظ على معامل الاستقاميه. اي بويسكو هنا غادي نرجعوا لهاد العلاقه بويسكو انا دافون او ديبي اون بي اف ايكال 2 تيغ بي سي. فهاد لوكاش غنديرو غادي نبدلو هاد بي و اف بي و سي. دونك بي غادي يرجع غيبقى بي لو ميم باسكو لا بروجيكسيون دو بي سي بي. الاف غادي يرجع ام، ها هي ام. بي غادي تكتب بي و سي غادي يتبدل غيولي او. دونك غتخرج لنا واحد ليغاليتي فيكتوريال وحده اخرى اللي هي بنفس لو كوفيسيون. يعني الفكره انه البروجيكسيون كتحافظ على المعامل الاستقاميه، يعني هاد لو كوفيسيون نو شونج با. الوغ دون سو كا بي ام ايكال 2 تير بي او.
اي ابخي هاد بي ام او اللي كاينين في هاد التعبير هما اللي محتاجينهم في هاد التعبير. دابا ما علينا غير ناخدو هاد التعبير اللي وصلنا ليه دابا ونحاولوا نغيروه. Premièrement, on va multiplier ici par 3 ici par 3. هنا غتسامبليفا غتولي 3 بي ام ايكال 2 بي او. من بعد غادي نلاحظ هنا ديما واحد الملاحظات في لي فيكتور، كنلاحظ هنا بانه عندي او بي حتى هنا عندي بي او، دونك انا ما غنقيسهاش، ولكن هنا عندي او ام، انا ما عنديش هنا او ام، دونك هنا غندير علاقه شال pour décomposer le vecteur BM. ونكتب BE هو BM هو BE plus EM، دونك غنكتب 3 عامل BE زائد EM كتساوي 2 BE. من بعد غنديفلوبي غتولي 3 BE plus 3 EM إيكالا 2 BE. من بعد غادي نجيب هاد BE هنا وغادي نجيب هاد EM هنا وغتولي 3 BE moins 2 BE إيكالا moins 3 EM. 3 BE moins 2 BE هي BE، غتولي هنا BE وحدة moins 3 EM. اش بقى دابا؟ هاد بي او هادي انا محتاج تولي او ام، غندير ليه في او بي غنكتب او بي هنا، ولكن نورمالمون هي سي موان او بي، نورمالمون تعطينا موان او بي ايكال موان 3 او ام. في الوقت اللي غنختزل بالموان غتعطيني ليغاليتي اللي كنقلب عليها او بي ايكال 3 او ام. هذه الفكره الاولى. الفكره الثانيه كان ممكن ناخذ هاد العلاقه هذه اصلا هذه اللي فيها بي اف، هاهي بي اف كي تلاحظوا بي اف كتساوي 2 تيار بي سي، وكان ممكن حتى هي نديرو لها نفس هاد المراحل حتى نلقاو بانه سي بي، نلقاو ان سي بي، لاحظوا معايا سي بي كتساوي 3 سي اف، يعني استعمال علاقات شارل توصيل تلقاو ان سي بي كتساوي 3 سي اف. ونخدموا نفس لا بروجيكسيون بي اللي هي سيغ لا دروات ا بي باراليلمون ا او سي، ها لي بروجيكسيون غيبقاو هما نفسهم وغتعطينا مباشره سي بي هي 3. لاحظوا معايا الا كانت سي بي ايكال 3 سي اف باغ بروجيكسيون سي كتولي او، بي كتبقى بي، 3 كتبقى 3، سي كتولي او، والاف كتولي ام. ولاحظوا هذا التعبير اللي غيخرج لي هنا هو هذا اللي هنا. دونك عندي جوج طرق، سواء نبدا بلا بروجيكسيون عاد نغير التعبير، سواء نغير التعبير ديال الاولى عاد ندير لا بروجيكسيون. السؤال الثالث مونطري كو ام ا ايكال 4 ام او. ام ا لاحظوا معايا لو فيكتور ام ا ايكال 4 ام او. شوف هنا ام او ها هي نقدروا نشدو هذه نقسموها على غتعطينا 4 ام او 1 2 3 اي 4 صحيحه. دونك كي غنديرو لها غنبداو ب ام ا. ام ا ام ا غادي نفكوها ب او علاقه الشر، غنفكوها ب او تعطينا ام او بلس او ا. مزيان ام او بلس او ا، حنا هاد الام او محتاجينها دونك ما غنقيسوهاش، غنجيو لهاد او ا باش ندخلو ام او اون اوتر فوا. عارفين ان او سي لو ميليو، دونك نقدروا نلقاو شي علاقه بين او ا مع او بي. دونك او ا كنعرفوا ان او ا بلس او بي ايكال فيكتور نول. علاش؟ لان او هو لو ميليو دو سيغمون ا بي، دونك او ا غيولي موان او بي، او لو ميليو دو سيغمون ا بي، دونك غتولي ام او موان او بي. مزيان. et EB on a déjà montré que EB égale à 3 EM، راه بيناها في السؤال السابق أن EB كيساوي 3 EM، دونك غتعطينا EB يدخل 3 EM، دونك هنا غنعوضو EB ب 3 EM غتخرج لنا ME ناقص 3 EM. حنا شنو بغينا؟ بغينا 4 ME. دابا هادي غنحتفظو بها، هادي غادي نقلبها غتولي ME، هاد لو سين غيتشونجا دونك غتولي بلس 3، دونك غتولي ME بلس 3 ME اللي هي فينالمون 4 ME. وحنا لقينا العلاقة اللي مطلوبة. السؤال رقم 4 مونطخي كو NF إيكال 1 كار AF. لاحظوا معايا دابا دخلنا لواحد لاضربات أخرى، NF إيكال 1 كار AF. هاهي شفتها مزيان. هاد الان كاغ راه الا جيت نقلب غنلقى بانه سبق ليا دوزتو قبيله 4، لقيت 4 فاش لقيت ان ام كتساوي 4. نشوفوا هنا السؤال لقينا ام ا 4 ام او، لقينا ان ام ا لاحظوا معايا لقينا ان ام ا كتساوي 4 ام او، هاهي 4 ام او. اذا راه ممكن نخدموا لا بروجيكسيون الان سور كوا؟ سور لا دروات ا اف et parallèlement à EC ou là parallèlement à MF, ils sont parallèles.
مزيان. دونك في هذه الحالة on va considérer P la projection sur la droite AF, sur la droite qui قلنا AF parallèlement à la droite EC ou la MF. دونك دابا إلا جينا هنا شنو هما لي بوين اللي غنخدمو بهم باش يعطيونا A N A و N و F؟ هما هاد لي بوين A و E و M. Le projection de A هي A lui-même, projection de E هو N, projection de M هو F. دونك هنا المثلث هو انا درت مثلث باش نبين. دونك on a P de A égale à A, P de E égale à N, P de M égale à F. دونك في هذه الحالة غناخدو العلاقة اللي عندنا سابقا entre les points A, E, M اللي برهنا عليها سابقا. MA égale à 4 ME. لاحظوا ها هي M ها هي A et E. ها هي دونك كنعرفوا ان البروجيكسيون كتحافظ على معامل الاستقامية. دونك on va remplacer le M par F. ها هي عاوتاني une autre fois par F. et on va remplacer le A par A يعني هي نفسها et le E par M. ها هي par M. اش غتعطينا؟ تعطينا FA égale quoi؟ الحفاظ على المعامل يعني 4 FM. FA égale 4 FM. مزيان. وحنا بغينا NF تساوي هاد 4 AF. دونك يكفي انني هنا نقلب هادو غتولي AF égale 4 NF. يعني الا قلبت الترتيب ديال هادو قلبت لي بوين FA غتولي موان AF. ولكن انا غنقلب هادي وفي نفس الوقت نقلب هادي غيوليو ايغو. AF égale à 4 NF. إذا في هذا لو كا NF à quoi est égal à 1 quart AF. Donc NF égale à 1 quart